بجا، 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 بجا۔ اے میں جا پشتے گا، بے پشتے گا۔ ارے تو روانگا، دیم روانگا تو۔ تپنگا گتو نا۔ تپنگ گتا، ہوں وات۔ ہوں وات، گوبارا ہے، گوبارا۔ یکے آئی، یکے آئی۔ پشتا بے، پشتا بے۔ تو دیما، تو دیما۔ سلام علیکم۔ خیر ہے، برابر ہے، ٹھیک ہے، وسے رہتے۔ انگو شما نشتگے بارے؟ ما نشتگے کہ اسکول بند ء، کرونا اتکا، ما پبجی لیب ٹائم پاس کنیں۔ شما ارے گٹ کنے پبجی مبجی، شما یکو چارتے، شما چم خراب باں، سوتے پبجی مبجی۔ برے نا موسم ء سما کن، گواتیں، ہوریں، جمبریں، کاریں۔ کجا؟ موڈے بنائینے نا۔ موڈے؟ چرس ہے؟ چرس ہے؟ ہو۔ چرس نشا کن۔ چرس کئے گوشی نشا کن؟ ہچ نشا نہ کن۔ ہاں، تو کنے؟ برے اوڑا۔ ہاں، برے، برے، برے۔ ایسے دیر ہوں۔ رائے کجا برے؟ دادا 50 ٹکانے بس برے۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ ما دو ٹال کیپسن اور یک باکسے بدے۔ بس شر۔ بیا۔ باکس بدیم نا؟ باکس یکے بدے، باکس گون نہیں مارنا۔ ہاں۔ باکس پیسے کئے دا؟ یہ گری دی قسم جی نا۔ ہاں، تجارتی ہوٹل ہے۔ یہ چوری۔ ہاں، سر۔ تمہارا کاس مگندی ٹکانا۔ اے سائیں مرچی کجا روگی؟ دادا دم بھائی۔ اے پیچھا کنا بارے ما۔ ٹکانا منی یو، کئیوں ٹکانا استا، بلے اے منی بیسٹ ٹکانا ہے۔ ٹکانا منی بازاں، اے منی بیسٹ ٹکانا ہے۔ ہاں۔ آؤ۔ بلے بلائیں نا۔ بنتگاں؟ ہاں۔ او کلی کمو باز چی کنگ لوٹی۔ کمو، کمو بلے جھڑ کپی نا۔ ہاں۔ کمو بلے جھڑ کپی۔ تو چنچو سال تو چے کشگا ہے؟ منا 10 سال بی لگاتار ما کشگا ہاں۔ دادا روک بیگا نہیں۔ باکسے، بلکہ نمبا جتا، اکشا ساری چو نہ بیتا۔ دادا بل دوشی نم نہ بیتا۔ تو چکی ء نزانے۔ دوشی ٹنٹ بیتا نا ٹنٹ۔ بیتا۔ بگا تو روکنے تو نوکے مردمی ٹرائی بکا۔ چرسے میں باکس کیوں روکنے؟ دادا، دادا، تو کچھ من 10 سال ہیں، تئی کو باکس روک نہ بی۔ تو گنوک ہے۔ تو ہچ نہ زانے۔ ترا تو معلوم ہے، تو دادے موالی کی طرح چک کنگا ہے۔ باکس ہچ روک نہ بیتا۔ روک نہ بیتا، روک نہ بی بی، ہچ مردم دروی۔ تو ہچ نہ زانے۔ یہ بھی زبردست چیز ہے۔ یہ وہ کوٹتا ما اکیلا کشتا۔ آئیا روک کنے، شما کم ٹرائی ٹرائی بکنتے۔ یہ روک کن۔ بدے۔ ہاں، تو چیئے دور دا؟ وہ چرسے دادا شرم بکا۔ دیشا، یہ گونڈے نہ کہا تو چسکا شارے نے۔ اے افسوسی گپے یار۔ شما شی دمبا چی اتکگے؟ مارا استے موڈے بنانے، موسم وشے۔ اے موسم بس کئی چس، شراب، تریاک، شیشہ واسطے ایں، دگہ ہزاروں آئٹم ہستیں، فٹبال ہستیں، کرکٹ ہستیں، شعر و شاعری ہستیں، برو ایکٹنگ کن۔ بس ہمے چرس واسطہ بس موسم وشیں، شیشہ کریش واسطہ۔ تو بایدیں شریں نصیحت بدے، اشاں قلم کاپی بدے، اشاں کتاب بدے، اشاں چرس میار مدے۔ شرمی گپے، دے اچ نہ وشیں چیا؟ گپ جانا؟ سیٹھ، ما نزانتا اے تئی مردماں۔ ما بزانتے تئی مردماں، ما اے ہمراہ نہ کتگتاں، ادا نیاتگتاں، اور چرس بھی نہ کسارینتگاں۔ منا یکیں چکر ببخش، نہ ما ادا کایاں، نہ ما اشاں کاراں، ہما چرس جندا نہ کشاں، ما پاد کایاں رواں۔ تئی ارے قسم ورگ دروگ بندگ عادتیں۔ دادا، پادا برو، اما شما اشی دمب مگندا ایندا۔ ایشو چی چارگے ہاں؟ تو کپتگے دادے دمبا۔ ای نشہ ء پائدہ بیتی سیرے مردم مارا وار داتگا۔ شما انی وانگے ٹیمی برو کرکٹ لیبے فٹبالے بکنے۔ کپتگے دادے دمبا چرس کشا نشہ ای شما بازار گندے کہ ایشنی آیا حال چونی۔ کس کوبے چائے سلام نہ جنتے۔ شما کپتگ بتے شی دمبا۔ مارا یکی ڈایا معاف کن، میں لوگ موبائل ماتے دیکھ چکرے میں دادا ہمراہ نہ بے۔ یکیں چکر شمارا معاف ایں، بلے آئندہ ما شمارا شی دمبا مگنداں۔ پادا برو اے، پادا۔ دیکھ چکر تو مان نہ گندے بس۔ برو دگہ شریں آئٹم استاں، لیب استاں، بس حساب کن۔ ہمے شریں کار شمارا گونی۔